أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إلهي أنطقني بالهدى وألهمني التقوى۔ أما بعد۔ إلهي إن حطتني الذنوب من مكارم لطفك، فقد نبهني اليقين إلى كرم عطفك۔ خدایا، ماہ مبارک شعبانی آخری دی ایام کُننگ نُو مولا امام زمانہ عجل اللہ تعالی فرجہ الشریف صدقنگ ن٘یانگ گنگمہ لا بخشش شزدے بیاسے، صحت و عافیت نہ دریسے، ماہ مبارک رمضان نہ تھوکسے، اعمال کُن مل لہ کھیونگسے، شب قدر درک سونگسے، عید فطر نہ تھوکپا یودپی توفیق شزدے بیاسے یا اللہ۔ مناجات شعبانی نُو کسل بیونگما سونگس، إلهي إن حطتني الذنوب من مكارم لطفك۔ خدایا، گناہ کُنی سی ن٘ا دے حساب پو فبسید۔ من مكارم لطفك۔ یری لطف و عنایت و بخشش پو اشِن اِن، دو بزرگ اِن لے، چھوغو اِن۔ دو اِن نہ سنگ دو وِنگ نہ ن٘ا لے یی کھوانگ تھُورُو فنگسید۔ ن٘ی گناہ پو سی ن٘تی زیر جوخسی کھہ خیانگ لہ فنگسید ن٘ا۔ فقد نبهني اليقين إلى كرم عطفك۔ دو فنگسید نہ سنگ ن٘ا لہ یقین یود۔ ن٘ا لہ یقین یود۔ دے یقین پو سی ن٘ا لہ ژھور تنگسے چی یانگ لے یی خش چن اِن زیرے۔ ن٘ی گناہ پو سی نہ ن٘ا درِنگ نُو فنگسید۔ ن٘ا خیانگ لہ فنگسید۔ ن٘ا ختم سونگسید، پست سونگسید۔ ن٘ی سب کچھ خراب یود۔ لیکن ن٘ی یقین پو سی ن٘ا لہ ژھور تنگین یود۔ چی چنگ می گو ہے درونگ سہ لم یود، توبہ بے لم یقسے یود۔ خدائی عبادت بیا یود پو لہ لوقسے یقسے یود۔ دے لم پو چی اِن؟ یری عطف و کرم پو اِن۔ یری بخشش و عطایا پو اِن۔ یری شزدیو اِن۔ بس فیوخیہ چِک لہ گناہی خطرہ۔ گناہ کھوانگ خیانگ اِن۔ گناہ زور اِن۔ مختصر دکہ تنگس خیانگ لہ کھیس۔ گناہ یانگ نہ ن٘ا صراطی کھہ نہ گوا نہ اونگما یودپو وِنگ نُو فُولے تنگما یودپی چیز چِک پو لہ گناہ زیرید۔ بس زندگی گناہ نہ دریسے خطرہ یود، ہمیشہ خطرینگ نُو دُوگید۔ یانگ نہ ن٘ا گاہے پریشانی عالمینگ نُو دُوگید، گناہ اِن، گناہ خطرہ۔ دیوی فری اِن جگہ کھئیک لہ زیرسید، وذروا ظاهر الإثم وباطنه۔ گناہی تھونگ جوخ سی ظاہر پو سنگ سکیور۔ وباطنه، گناہی اندرونی حالت پو دے کیفیت پو، یعنی ظاہراً بے گناہ اِن نہ سنگ سکیور، خسم جوخ سی سنینگ نُو سکور بے یودپی گناہ اِن نہ سنگ سکیور۔ إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون۔ سُو چِگی سی کھوتی لقپی ہا گناہ ژلے کھیونگ نہ، کسب بیاس نہ، دے وخ لہ کھوتانگ سی بیاس پہ یودپی دے دونگ پو نُو کھوتانگ بُورے کھیر بین۔ واقعاً جہنم دونگ اِن، دے دونگ پو اِن بُورے کھیر بو لہ گناہ رگوسے ریا۔ دے گناہ پو سی دے دونگ نُو بھا۔ مولا امیر المؤمنین فیاخ پو سی کسل بیونگس، ألا وإن الخطايا خيل مشمس۔ گناہ سترپ میدپی ہرتا نہ ژوخپو اِن۔ لے گوڑگیل می کھوکفی، حمل عليها أهلها۔ دے ہرتوی مالک پو کھوے کھہ ڈونسید، وخلعت لجمها۔ لیکن دوی سترپ پو میدپی لقپنگ نُو لجام یا لگام پو کھوے کھور بے یودپی کھمون پو میدپی۔ ون میدپا نہ چوے دے گناہ اِن میدپی دے ہرتوی سی لس پو چی بین، فتقحمت بهم النار۔ کھو ڈائریکٹ کھیرے نہ جہنمینگ نُو فنگمین، مینگ نُو فنگمین۔ کھوے لس پو دیو اِن، کھو دے حساب پو چموش خطرناک ہرتے اِن، کھو لہ سترپ سنگ مید، زین چی سنگ مید، زگا مید پی، سترب مید پی، کھمون مید پی ہرتے کھہ کلبا نارے، کھو سی ملسے لہ کھیرے خیانگ لہ فنگمی اِن۔ گناہ دے ہرتو نہ ژوخپو نسبت تنگمہ سونگسید۔ لئی خطرناک اِن۔ مولا امام کاظم صلوات اللہ وسلام علیہ فی حق سلبی، ان العقلاء ترکوا فضول الدنیا۔ عاقل انسان کُنی سی دنیای کھہ یودپی اضافی چیز کُن فنگس تنگمی، فضل اِنمی چیز کُن فنگس تنگمی۔ فکیف الذنوب؟ گناہی کھوانگ ہرمق مید۔ شہرت، ظاہری عزت، مقام، پوسٹ، لیخمو اِن میدپی چیز کُن، کھوری خسم جوخ سنگ نو دنیوی، دنیاوی محبت، ظاہری تھونمی فضیلت اِن۔ دونگ فنگس تنگید چی برسد؟ گناہ۔ وترک الدنیا من الفضل۔ خودے ترک دنیا کھوانگ سنگ فضیلتی شدنا اِن، وترک الذنوب من الفرائض۔ گناہ سکیوربا یودپو واجبات کُنی شدنا اِن، ترک دنیا فضیلت کُنی شدنا اِن۔ پس دے مطابق یانگ نہ ن٘ا سی دنیا یدی خطرو گھنٹی اِن مہ یودپی، خطری گھنٹی اِن مہ یودپی، دی گناہ پو شن تھق رِنگ دُوک پر گوس، لیکن فوغید گاہے یانگ نہ ن٘ا گناہ ہنگ نو فوغید، فوقفی وخ لہ مایوس گوا نہ۔ فقد نبهتني اليقين، ن٘ا لہ یقین پو سی ژھور تنگسید، ن٘ا لہ ن٘وزِن گوا چُوکسید، چی لے چنگ می گو دی گناہ ہلتنسید، توبہ بیاس۔ یانگ نہ ن٘ا توبہ آخر لہ نہ کسل بیونگید، چھق پی اِن نہ کھوانگ سہ توبہ وی عمل گوے مین نہ سنگ ہر گناہی با اللہ توبہ بیوس۔ خداوند عالم سی بخشش بید۔ دیو فری کسل بیونگس، وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون۔ ن٘ئی آیات کُنی کھہ کھونگ سی یقین یغید، واعبد ربك حتى يأتيك اليقين زیرے قرآن سی کسل بیونگسید۔ مولا امیر المؤمنین کسل بیونگس، من لم يعط أحد مثل اليقين بعد المعافاة۔ عفو درگزر بیوی جگہ نہ ژوخفو انسان لہ ینگ اہم چیز چِک یقینی برابر عطا کھوانگ سونگفی مین۔ یعنی یقین لیئی گوہر نایاب چِک اِن، لیئی قیمتی چیز چِک اِن خداوند عالم طرف سی نہ مِنفا یودپی دے یقین پو۔ دے یقین پو ینگ نہ ن٘ا سی فُورے می تنگمہ رگوسید۔ خدایا، ن٘یانگ لہ یری کھہ یقین حاصل سونگسے، معاد و توحیدی باور اور اعتقاد یقین سے زندگی بیا یودپی توفیق شزدے بیوس۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔